مطلب پیسے تھوڑی کمی ہے پیا۔ حالی سیٹ اپ میں آپ کریندا پیاں، میرے پیر ݙیکھ گھنو۔ مٹی والے نے کہنا۔ السلام علیکم یار، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں تہاݙا کاشف، تساں میرے یوٹیوب چینل تے، تساں دے یوٹیوب۔ یار، ہک تاں اڄ توں مطلب پنج چھ ݙینہہ بعد دے اندر میں نا ہک یوٹیوب چینل دے اپݨا ویڈیو بݨیندا پیا، یوٹیوب چینل واسطے، مطلب یوٹیوب چینل دے اندر ویڈیو میں اپلوڈ نہیں کیتا۔ اڄ توں چار پنج ݙینہہ، چھ ست ݙینہہ تھیندے پئے میں اپلوڈ نہیں کیتا۔ میرے منہ توں انٹرو فل نہیں نکلدا پیا، جو فل انٹرو میں کیویں کراں، فل الفاظ میں کیویں آکھاں۔ میرے منہ توں مطلب سدھے الفاظ نہیں پئے آندے، کیونکہ نا میں اکثر میری زبان ہے پئی بلوچی۔ اگر بلوچی زبان وچ میں الواواں تاں میرے کوں سرائیکی پھس ویندی ہے۔ سرائیکی فل کراں تاں بلوچی زبان وچ میں ولا بھل وینداں، ولا سارے میرے تے کھلدن۔ کئی کئی جاہ تے خود بندہ گھر وچ بندہ خاص طور تے مذاق شذاق کرنا اپݨے بھراواں نال، کھلݨ نال پچھے ونڄ ویندے نے، ڳالھ مکدی نہیں۔ مطلب آکھݨ دا مقصد ہے چھ ستواں توں اٹھواں ݙینہہ پیا میں ولاگ نہیں پاتا۔ کیوں نہیں پاتا ولاگ؟ میرے تے کھلا ٻجھا کرو۔ اصل وجہ ہے کہ میں اس وجہ توں ولاگ اپلوڈ نہیں کیتا۔ کجھ انسان دی مجبوریاں ہوندے نے، کجھ انسان دے جوفے جدائیاں ہوندے۔ بھائی صاحب، ڳالھ ایویں، تہاکوں پتہ ہے پیا کہ میں بہت غریب ہاں پیا، کہ میرے کنے اتنا پیسہ کینی کہ میں اپݨے سوشل میڈیا دے وچ کم ودھاواں، میرے کنے ٹینڈر فیس کینی، اتنا ارننگ ہی میری کینی، اتنا آمدنی میرا کینی، کیونکہ میں محض غریب جو ہاں پیا۔ اور سوشل میڈیا وی پیسہ ݙیندے، اے تے نہیں کہ سوشل میڈیا پیسہ نہیں ݙیندا بھیا، سوشل میڈیا دے وچ حالی میرا تھوڑی جی کم رہندا ہے پیا، لیکن سوشل میڈیا دے وچ میرا کم رہندے تے میں کہ کیوں نہ اپݨا کم کوئی ٻئے پاسے وی میں لا گھناں، کیونکہ جوفا ڈھیر ہے نا، جوفا ڈھیر آہدن انسان کوں جیڑھا ݙیکھ بھلدا پیا تہاݙے سامݨے، ٹھیک ہے نا؟ انسان ہک تاں یار بھلدا اڄ میں ڈھیر پیا، اتنا بھلدا پیا کہ جیندا حد وی کائنی، ٹھیک ہے نا؟ اور تہاکوں میں ݙساں، اتنا میں بھلدا پیا کہ الویندے فٹافٹ پیا، ولا اڑ وینداں۔ کیوں اڑ وینداں؟ کیونکہ اکثر میرے زبان ہوندے پئے بلوچی، جیویں کہ تہاکوں پہلے وی آکھیے می، بلوچی زبان وچ الوینداں، ولا سرائیکی میکوں پھس ویندے، ولا بھل وینداں، اڑ ویندے۔ تے بھائی صاحب، تھوڑی جی ڳالھ ہے پیا، تے چھیواں ستواں ݙینہہ پیا ولاگ اپلوڈ نہیں کیتا میں یوٹیوب دے اندر، اور وجہ ہے کہ بھائی صاحب، میں نا اپݨا ہک دکان مریندا پیاں، اپݨی میری ہک دکان بݨدی پئی ہے اور ہولے ݙاڈھے تیار پئی تھیندی ہے۔ اے تے کینی یکدم پئی تیار تھیندی ہے، ہولے ݙاڈھے او مسے مسے پئی تیار تھیندی ہے۔ اے ہے ذرا کجھ کیش دی لوڑ ہے پیا، اگر میں یکدم تیار کراں تے میرے کنے نا یکدم تیار نہیں تھیندی، مطلب پیسے تھوڑی کمی ہے پیا۔ حالی سیٹ اپ میں آپ کریندا پیاں، میرے پیر ݙیکھ گھنو۔ مٹی والے نے کہنا، میری تھوڑی حالت میری خراب ہے پیا، میں آپ ہی مٹی تھیا وداں، کیونکہ میں ہݨ بلاک والا اڄ میں آپ ہی اڄ بلاک مقصد تھپیندا پیا ہاں، تے میں کیوں نہ اپݨا ہک سین بݨا گھناں۔ اور اڄ دے ولاگ تہاکوں بلاک نہ ݙکھیساں، کیونکہ میں تھوڑی جی پرے آیا وداں، تھوڑی جی، اتنا کینی، کیونکہ میں ولا ولاگ اتھاں گھن ونڄاں تاں ولا پچھے ولاگ لمبی بݨ ویسی، میں ݙو چار دی ولاگ میں کہ بݨا گھنوں کیوں نہ، تہاکوں سارا تفصیلات حال حویلا ݙے گھنوں کہ میں اپݨا ہک دکان بݨیندا پیا، میں کہ کیوں نہ کم ودھاوݨ کیتے، سوشل میڈیا دے کم ودھاوݨ کیتے میں دکان بݨیندا پیا۔ سوشل میڈیا، تساں آکھسو کاشف بھائی، سوشل میڈیا دے وچ کیویں توں کم، توں مریندا دکان پئیں؟ ساری وجہ ݙسیساں بھائی صاحب، اے وجہ ہے پیا کہ میرے کنے نا پیکج دے پیسے کینی، میں ویڈیو کیویں اپلوڈ کراں؟ یقین کرو، محض غریب ہاں پیا، غربت ہے پیا، اے کینی کہ میں امیر ہاں پیا، تاجر ہاں پیا، لیکن بݨݨ کیتے کجھ بݨݨا پوندے۔ ہݨ سوشل میڈیا جوائن کیتی پیا، امید کافی ہے پیا جو ہر بندہ اس دے اندر پیسہ کما سڳدے، ہر بندہ مطلب ایندے اندر کوئی بݨ سڳدے۔ میں وی بݨݨ دی کوشش پیا کریندا، دکان مریندا پیا، کیونکہ پیکج دے پیسے میرے ݙوہوں آ نکلسن، منافع کجھ تھی پوسی، کجھ کاروباری تھی پوسی۔ سمجھݨ میری ڳالھ سمجھیے۔